السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم بإذن الله غادي نشوفو أول درس عندكم في لالونغ في هذه الدورة الثانية اللي هو لا كوردينيسيون. أش كنقصدو بلا كوردينيسيون؟ كوردينيسيون هي أدوات الربط، يعني ملي كتكون عندي جوج ديال الكلمات ولا جوج ديال الجمل وكنبغي نربط بيناتهم فكنستعمل هاد الأدوات. وهاد الأدوات هما مي أو إي دونك أوغ ني كاف. هادو هما الأدوات ديال الربط. إلا بغيت نحفظهم يعني بواحد الطريقة سهلة، أشنو كندير؟ كنجمعهم بحال كنسول على واحد الشخص سميتو اورنيكار. اشنو كنقول؟ بحال كنقول مي او وي دونك، اين هو اورنيكار؟ يعني هذه غير جمله جمعوها باش تحاولوا تفكروا هاد الادوات الربط. دابا غادي ندوزو المعنى ديال كل اداه ربط في هاد الادوات، وغادي نبداو بمي. مي اش كتعني؟ كتعني لكن. كنستعملها باش نعبر على لوبوزيسيون، تضاد بين جوج ديال الجمل ولا جوج ديال الافكار. نعطيو مثال: جو فو فواياجي، بغيت نسافر. ما عنديش المال الكافي. اذا اشنو هي العلاقه اللي كتربط بين هاد جوج ديال الجمل؟ العلاقه هي علاقه ديال اوبوزيسيون، يعني تضاد. هنا اشنو غادي نستعمل؟ غنستعمل مي باش غادي نربط بيناتهم. اتولي عندي الجمله بغيت نسافر ولكن ما عنديش المال الكافي. دابا غادي ندوزو لا كونجونكسيون دو كوردوناسيون سامبل او. هاد او اش كتعطيني؟ او اصلا هي او. فين كنستعملها؟ كنستعملها في لو شوا. لو شوا يعني الاختيار. الا بغيت نختار بين حاجه وحاجه اخرى هنا كنستعمل او. نعطيو مثال: tu veux du thé du café. alors tu veux du thé ou du café. Tu veux du thé ou du café? هنا فهو كيسولك باش تختار من جوج ديال الحوايج بين لو تي و بين لو كافي. وفي هذه الحاله غنستعملوا اداه الربط او. ونقدروا نقولوا لو شوا او بيان لال تير ناتيف. هاد جوج ديال الكلمات كيعنيو نفس الحاجه، لالتيرناتيف او بيان لو شوا كيعنيو الاختيار. يعني الا كان عندي اختيار فكنستعمل لا كونجونكسيون دو كورديناسيون او. دابا غندوزو لا ترويزيام كونجونكسيون دو كورديناسيون سي اي. اي سيتادير ان عرب وا، يعني كيكون عندي دو فيرب او بيان دو نون او بيان دو مو، هادو كنربط بيناتهم. مثلا علي اي احمد، انتر سي لو فيرب انتري او بريزون، انتر دخل دخل الى القسم. في هاد الحاله فاستعملت لا كونجونكسيون دو كوردينياسيون اي. اون باس ا لا كونجونكسيون دو كوردينياسيون نيمو 4 سي دونك. Donc, c'est-à-dire, idem. Et on peut dire également alors, c'est pourquoi. Et cette conjonction de coordination, elle sert à présenter la conséquence. Ce qui est une conséquence, il y a une natija. Il y a une natija, par exemple, deux phrases, ou une natija de l'autre. Je vais donner un exemple. Il pleut, donc, je dois rester à la maison.
par exemple tu veux sortir انت بغيتي تخرج ولكن كاين الشتاء يعني في هذه الحاله tu vas rester à la maison il pleut donc je dois rester à la يعني هذه لا دوزيام فراز je dois rester à la maison هي النتيجه ديال il pleut la cigarette est dangereuse La cigarette est dangereuse. La cigarette est خطيرة. Or, beaucoup de gens la fument. Beaucoup de gens la fument. يعني واخا السيجارة خطيرة على صحة الإنسان ولكن بزاف ديال الناس كيدخن يعني هذا مثال على لوبوزيسيون بين هاد الجملة هادي وهاد الجملة الأخرى يعني ملي كنقول لا سيجاريت اي دونجوز كنتوقعوا أن الناس ما كيدخنوهاش ولكن ملي كنلقاو بأن الناس كيدخنوها فهنا كتكون واحد لوبوزيسيون ونقدروا نسموها كونسيسيون حيت لا كونسيسيون هي واحد النتيجه غير متوقعه كتكون متوقعه واحد الحاجه شويه كتجيك حاجه اخرى بحال هكا يعني لا سيغاريت اي دونجوز اش هي النتيجه النتيجه هي ان الناس ما يدخلوش ولكن ملي كنلقاو ان بزاف ديال الناس كيدخنوا هنا كتكون لا كونسيسيون يعني نتيجه غير متوقعه لا كونجونكسيون دو كورديناسيون نيمورو 6 سي ني وني هي لا نيغاسيون نفي دائما كتستعمل جوج مرات ني ني بحال كنقول ما بغيت لا هادي لا هادي يعني دائما كتكون عندي لا دوبل نيغاسيون مثال tu veux du thé ou du café La réponse, je ne veux ni l'un ni l'autre. Yani, ma brise, là le thé, là le café, mais ça va être fait. Parce que je vais te dire que le noir ou bien le rouge, je n'aime ni le noir ni le rouge يعني ما كيعجبك حتى واحد الشيء دائما ني كتكون عندي في لا دوبل نيغاسيون نمشيو لاخر كونجونكسيون دو كوردينياسيون سامبل نيميرو 7 سي كار او كار je l'utilise pour exprimer la cause La cause هو السبب يعني كنستعملها باش نعبر على السبب هي الضد ديال دونك دونك كنعبرو على النتيجة كار كنعبرو على السبب مثلا مد اي ابسون بوركوا احمد اي ابسون يعني فاش كنسمو احمد اي ابسون دائما كنطرحوا السبب لماذا بوركوا هنا كيجي الجواب لا ريبونس كار il est malade car il est malade اذا نقدروا نعبروا على لا كورديناسيون او بيان لا ليسون يعني نربطوا بين لي فراز En utilisant les conjonctions de coordination simples, et on peut également utiliser les adverbes. Par exemple, aussi, alors, puis, ensuite, enfin, D'abord,
يعني هادو كلهم دي زادفيرب اللي نقدروا اننا نستعملوهم في لانيزون. مثلا هادو هاد الاخرين هادو كنستعملهم باش نرتب مجموعه الاحداث. مثلا يطلبني الاستاذ نعاود ليه ان ريسي او بيان بليزيوغ اكسيون، فضروري كنستعمل هاد الترتيب هذا دابور بوبي انسويت انفان. جو في دون ان اكزامبل. Le professeur te demande de réciter les actions que tu fais avant d'aller à l'école. Il y a donc besoin de les actions avant d'aller à l'école. Chaque tertibum ou tertib les voit m'intégrer en utilisant les adverbes de liaison. Alors là, à son retour, tu dois commencer avec d'abord. D'abord, je me lève. 7 heures. Puis, je me lave le visage. Ensuite, je change mes vêtements. Il y a mes habits et je prie mon petit déjeuner. Déjeuner. Enfin, je sortis. De la maison. يعني احنا رتبنا الاحداث en utilisant les adverbes de liaison. D'abord, puis, ensuite, enfin. شوفوا les expressions. يعني العبارات اللي نقدروا نستعملوهم ونديروا بهم la liaison. Alors, il y a des expressions. عبارات. Expressions comme c'est-à-dire, c'est-à-dire, c'est pourquoi, c'est-à-dire, qu'on dit le tafsir, yani qu'on bref sur واحد الفكرة. En effet, بالفعل au contraire. يعني هادو كلهم دي زيكسبرسيون اللي نقدر نستعملهم. كنتمنى انكم تكونوا فهمتوا الدرس. يعني كخلاصه، je peux exprimer la coordination en utilisant des conjonctions de coordination. Les conjonctions de coordination simples sont mais ou et donc orni car. Et je peux exprimer la coordination en utilisant des adverbes ou bien en utilisant des expressions. Je fais l'exercice de conflictif. Complète les phrases suivantes par les mots et expressions ci-après. Il y a deux phrases. On commence comme dire la liaison entre ces deux phrases en utilisant ces outils de coordination. Et aussi, il y a Aydan. En revanche, par contre, yani fait à date, fait à opposition. Ensuite, بعد ذلك. Pourtant, بحال غنقول مع ذلك. بحال كنقولوا واخا هكاك شي واحد مثلا جاب نقطة زوينة واخا هكاك راه ما فرحانش. يعني بحال هذا فاش تستعمل بورتون. C'est-à-dire, on est comme ça, trop bien. C'est pourquoi, السبب, on est fait بالفعل. بالفعل. Il a réussi toutes les épreuves. Les épreuves, il n'était pas en forme. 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 Alors, quel est
le si qu'on va utiliser, on va utiliser pourtant. Pourtant. Il a réussi toutes les épreuves, pourtant il n'était pas en forme. Il est en réunion, il ne peut pas vous recevoir. Il est en réunion, yani عندها اجتماع. ما تقدرش تلاقي معك. يعني quelle est l'expression qu'on va utiliser? Il est en réunion, il ne peut pas vous recevoir. On va utiliser c'est pourquoi. يعني هذا هو السبب. C'est pourquoi. C'est pourquoi. Hicham Ligarouj a gagné 2 médailles d'or à Athènes. Sa compatriote Hasna Ben Hassi s'est contentée d'une médaille d'argent. Yani Hicham Ben Garouj a gagné 2 médailles d'or, yani juge médaillé d'Arabia. Sa compatriote, yani l'imnibs le watan li wa le Maghrib, compatriote Hasna Ben Hassi s'est contentée ktafet de médaille d'argent, médaillé fiddiya. Alors, fait le halal sur le sendo. Utiliser en revanche ou bien pourtant. Yani, jugeons ça. Pourtant, en revanche. Yani, par contre. En revanche. Le gardien de but souffre d'une déchirure musculaire. Yani, endo, ça va se faire. Il ne pourra. Il ne pourra participer au prochain match. Mais il ne peut pas participer au match le prochain. Alors, quelle est l'expression qu'on va utiliser? C'est pourquoi. Ou bien c'est-à-dire. On doit utiliser c'est pourquoi. Il y a un autre sens. Il ne peut pas participer. Le match. Le voyageur a pris un billet au guichet. Le voyageur a le billet, yani tadkira, et s'est dirigé vers le quai. Yani هنا كنلاحظوا ان عندنا ترتيب زمني. On va utiliser ensuite, yani بعد ذلك, بعد ما خد التذكره باش ينتظر القطار. Qui est le héros, le personnage principal du film? Yani كنعرفوا بان le héros, le battle, هو الشخصيه الرئيسيه. يعني هنا بحال اللي كنفسروا سي تادير. Beaucoup de pays ont salué l'expérience démocratique au Maroc. L'expérience démocratique في المغرب. Notre pays a réalisé d'importantes avancées dans le domaine des libertés et des droits de l'homme. يعني البلد ديالنا حقق بزاف ديال التقدم في مجال الحرية وحقوق الإنسان. Je dois utiliser en effet. يعني بالفعل. بالفعل فالمغرب حقق بزاف ديال النجاحات. إذن فبقى لكم هذا التمرين الثاني. كنتمنى أنكم تصايبوه. وتصيفطوا ليا لي ريبونس في الكومنتير باش نصححهم. واحد موفق.